اخبار تازه تاجیکستان و جهان را مستقیما برایتان پیشنهاد میکنیم. امروز 4 فوریه است و امروز با شما نخست میبینیم که در برنامه کدام موضوع را داریم. سال گذشته در ساختمان نیروگاه راغون 6 نفر جان باختند. در این ساختمان اصلی تاجیکستان 2 شهروند چین نیز جراحت برداشتند. وقتی که در یک نقطه نزدیک تالار ترانسپورتور کره ترکشی بودن، کارگرانی که باید می اومدن در تالار ترانسپورتور کارگر را میبردند اما نبردند. در غریبی زیستن دشوار اما مردن از آن هم دشوارتر بوده است. نه در همه حالت افتیدن از بام سیربرف این گونه فرجام خوب دارد. برادرم از بالای بام راست به بالای پنجره و همین 3 میله افتید. این میله در بدن برادرم درماند. و یادی از تاجدین محیدین آوازخوان ناتکرار و پدر مهربان در شهر ایسار 70مین سالگرد این آوازخوان زنده یاد را جشن گرفتند. فرزندش همچون گوهر چشم دوست می داشت. با یگان فرزندش آوازی بلند که دیگه نمیزد. اما شروع میکنم از یک خبر دیگر. مقامات تاجیکستان عزم دارند تا چند ماه دیگر راه مهاجران مهنتی تاجیک را به بازار کاری دولت قطر کاملا باز نمایند. این امکان در پی امضای سازشنامه میان تاجیکستان و قطر درباره تنظیم نیروی کاری در این کشور فراهم شده است. سازشنامه که حدود 3 سال باز در بحث و بررسی جانب‌ها قرار داشت 3 فوریه در شهر دوحه میان وزارت‌های دو کشور به امضا رسید. مسئولین وزارت مهنت، مهاجرت و شغل اهالی تاجیکستان امضای سازشنامه را برای انتقال کارجویان تاجیک به قطر مهم ارزیابی میکنند. جلب کارگران توسط اگنتی با کار تامین کنی در خارجه وزارت مهنت و در اساس اختصاص‌های مورد نیاز کاردهندگان قطر به راه مانده می شود. خدمات نظارت دولتی به خطری کارها میگوید در یک سالی که گذشت چندی از کارمندان ساحه صنعت و کوهکاری قربان شدند. سبب اصلی جراحت برداشتن و جان خود را از دست دادن کارگران این بخش رعایت نکردن قاعده های به خطری کارها بوده است. این اطلاع امروز در جریان نشست خبری در شهر دوشنبه صدا داد. گفته می شود بیشتری از حادثه های ناخوش سال 2018 در کانهای معدن رخ دادند. برای یوسفی گزارش می‌دهد. سال گذشته 2018 مورد اجرای کارها در ساختمان نیروگاه برق آبی راغون 6 نفر جان باخته و 7 نفر جراحت برداشتند که 2 نفر آنها شهروندان جمهوری خلقی چین بودند. این آمار را رئیس خدمات نظارت دولتی به خطری کارها در صنعت و ساحه کوهکاری تاجیکستان روز 4 فوریه اعلام کرد. وقتی که در یک نقطه نزدیک تالار ترانسپورتور کره ترکشی بودن، کارگرانی که باید می اومدن در تالار ترانسپورتور کارگر را میبردند اما نبردند. دیرتر اومدن یا که فهموندن نتونستن تو ترجمان را پیدا کردن. ترجمان اومد که او ترکیش کرد. 2 نفر شهروند خطای جراحت برداشت. نیروگاه برق آبی راغون یکی از بزرگترین طرح‌های اقتصادی تاجیکستان به شمار می رود و برای بنیاد آن 14,000 کارگر و متخصصان فعالیت دارند که در میان آنها بر اضافه کارمندان محلی متخصصان از ایران، چین، ایتالیا و روسیه نیز هستند. در مجموع سال 2018 در بخش صنعت و کوهکاری تاجیکستان 20 نفر کارگران مورد اجرای کارها قربان شده و 20 نفر دیگر جراحت برداشتند. باز هم در شمار قربان شده ها از شهروندان خارجی چینی ها بودند. در این حادثه ها 5 نفر شهروندان چین جان باختند. رئیس خدمات نظارت دولتی به خطری کارها در صنعت و کوهکاری تاجیکستان حادثه به هلاکت رسیدن یک شهروند چین در کارخانه تولید خشت اکواتور را چنین توضیح داد. یاردمچی دایرکت اومدم پنجره که نبود در درون همون اسبابی که لایشوری رفتن خیلی پارا گرفتند. آدمی ساعت نگیرم پارا گرفتن بودن. خیلی یک سمکان نشد درست که برآوردن شاید روی. سبب‌های اصلی سر زدن حادثه‌های ناخوش در استحصالات و کارکرد معدن‌های کوهی را مسئولین خدمات به احتیاطی کارمندان، رعایت نشدن قاعده‌های بخطری فنی، ترکیش و استفاده تکنیک‌های غیر قابل استفاده عنوان کردند. خدمات نظارت دولتی به خطری کارها در صنعت و کوهکاری تاجیکستان میگوید طبق قانون به ضرردیده‌ها در چنین حادثه‌های استحصالی 12 معاش میانه و کارمندان فوتیده 60 معاش میانه پرداخت کرده می‌شود. همچنین اگر حادثه با عیب کارخانه صورت گرفته باشد، آن کارخانه نیز از سوی خدمات جریمه کرده می شود.
با دیدن این گزارش به اختیار نوشته همکاری شادروان ما اسکندر خطلانی به یادم میآید که میگوید چو مرد بی کفن میرد غمی نیست، خدا از بیوطن مردن نگهدار. در ادامه موضوع مرگ و میر هلاکت مهاجران در روسیه بخصوص در فصل زمستان زیاد به نظر میرسد. یکی از مشغولیت‌های خطرناک تازه کردن بمب‌های سربرف است. اخیراً در شبکه‌های اجتماعی نواری از بمب افتادن یک مهاجر رای یافت که خوشبختانه بدون جراحت جدی به پا میخیزد. اما در بیشتر موارد چنین افتیدن‌ها عاقبت فاجعه بار دارد. گزارش همکاران ما از نسته شیوری رو در این باره عبدالله اشرف تقدیم میکند. قبلا با عین همین شیوه آتابک بالتاєвی 32 ساله فوتید. برادرم از بالای بام راست به بالای پنجره و همین 3 میله افتید. این میله در بدن برادرم درماند. برادر بهادر در شرکت محلی ژیلیشنیک کار میکرد. روزی فاجعه بنابر نبودی ریسمانی بی‌خطری از بام افتاده به بالای تیغ پنجره برخورد. بعداً کاری معمولی هر نفری عزادار شروع شد. جمع آوری حجت‌ها و تشکیل مراسم خاکسپاری. هواپیما الکی به فرغانه پرواز میکرد. میخواستم با آن جسد را فرستم چون والدانم و برادران همه منتظر بودند. هر لحظه زنگ میزدند. در آخر من به آنها گفتم که فرستاده نمیتوانم و گریه کردم. آن روز بهادر جسد برادرش را به وطن فرستاده نتوانست و به سفارت کشورش مراجعت کرد. امید داشت از آنجا یگان کمک میگیرد، اما در آنجا به بی‌طرفی و مناسبت سرد روبرو شد. برای چی سفارتخانه ها را می‌گشایند؟ برای آنکه در داخل روسیه این یک پاره ازبکستانی خرد باشد تا اینکه به خلق یاری رساند. من به آنجا می‌درایم، میگوید به تو چی در کار؟ با همین لحن با من صحبت کرد. از علم زیاد بهادر به عنوان پرزیدنت شوکت میرزیویف یک مراجعت ویدیویی ثبت کرده شکایت کرد که به ازبکستانی های خارجی هنگام فوت یگان کمک رسانیده نمی شود. از پرزیدنت خواست به این مشکل توجه کند. ما به سفارتخانه ازبکستان مراجعت کردیم که در حالت فوت شهروند آنها چی کمک می رسانند و آیا چنین یک تجربه هست؟ اما تا به حال پاسخی مشخصی نگرفتیم. در فرصت نزدیک ما در این مورد شرح میدیم. آن یا در سامانه وزارت کارهای خارجی یا در سامانه سفارت جای داده می شود. شیوه انتقال دادن جسد به وطن یک تجربه معمولی شرکت های هواپیمایی است. ما به نمایندگی شرکت ازبکستان هوایولری مراجعت کردیم و آنها به ما شرح دادند که برای انتقال جسد کدام سندها ضرورند. بار دوست معلوماتنامه درباره فوت، معلوماتنامه آژانسی فدرالی نظارت و همچنان معلوماتنامه در مورد سرقوط شدن تابوت که در داخل آن به جز جسد چیزی دیگری نیست. جسد برادرش را این مرد روزی دیگر فرستاد. برای انتقال $550 خرج کرد. این بر ضمن خدمات شرکتی دفن. با دیدن مراجعت ویدیویی بهادر بسیاری از هموطنان به کمک او شتافتند. شما برنامه خبری رادیو آزادی رو تماشا دارید. یکی از نوارهایی که ما از کاربران آزادی ویدیو دسترس کردیم مربوط به محله شورابی نویه اسفره است. این نوار با کمبود شدید آب مواجه بودن ساکنان را به نمایش میگذارد. ضمناً محله شوراب از یگانه منطقه به آب شمال تاجیکستان نیست. از جمله ساکنان محله مرزی تاجیکان در جماعت واروخ در صحبت با رادیو آزادی گفته بودند که به آب آشامیدنی و پلیزی دسترسی ندارند و آب را 3 کیلومتر دورتر از محل زیست از رود اسفره با ماشین و خر و دست میکشند. تفسیر نواری شوراب رو از میرزا نبی خالقزاد میبینیم. در فصل زمستان جویی که از سمت قرقیزستان به شوراب ناحیه اسفره آب می آورد کاملا خشک شده است. آب تنها توسط ماشین ها از همین منطقه به شوراب انتقال داده می شود. ساکنانی که ماشین خصوصی دارند توسط خودروهایشان از این مکان آب می برند. در فصل بهار نیز وضعیت بهبود نمی یابد زیرا موسم کشت و کار آغاز شده استفاده آب افزایش می یابد. بنابراین ساکنان مجبور می شوند که آب را از آبانباری که در مرز قرقیزستان و تاجیکستان است آب خریداری کنند. یک تانه آب 100 سامانی ارزش داشته است.
محل شوراب در 30 کیلومتری جماعت فاروق جایگیر است و نزدیک 3000 اهالی دارد. به گفته ساکنانش آنها از سال 2007 به این سو در 4 فصل سال به مشکل بیابی گرفتارند. مراجعت مردم به مقامات برای تامین با آب هیچ نتیجه نداده است. агар умр вафо мекард рӯзи 2 феврал Тоҷдини Муҳиддин ситораи эстрадаи солҳои 70 ва 80 қарни гузашта ба синни 70 мерасид. дар охири ҳафтаи гузашта наздикон ва тарафдорони ҳунари ин сарояндаи зиндаёд дар як маҳфиле хотираи ӯро пост доштанд ва таронаҳои маҳбубашро бозхонӣ карданд. Амриддин Олимов дар ин маҳфил меҳмон буд. санам машҳуртарин суруди ҳунарманд Тоҷиддини Муҳиддин дар ҳайати ансамбли эстрадии Гулшан баъди 24 соли вафоташ дар зодгоҳаш садо дод. дӯстону ҳамкорон ва ҳаводорони Тоҷиддини Муҳиддин дар кохи фарҳанги шаҳри Ҳисор аз 70-умин солгарди таваллуди ин овозхони саршинос таҷлил карданд. сурудани оҳанг ва қиссаҳо аз рӯзгори ӯ нақшашро дар рушди санъати эстрадии кишвар баён карданд. воқеан ҳам Тоҷиддин Муҳиддинов аз зумраи он сарояндагонест ки дар тӯли фаъолияти хеш тавонистааст ки як нақши муассире дар рушду такомули санъати эстрадии тоҷик гузошта бошад. тавонистааст ки як мактаби худро бо як маҷрои муайяне созмон бидиҳад ва шогирдони зиёде дар ин самт тарбия намояд. ҳамсар ва фарзандони овозхон аз меҳмонони фахрии чорабинӣ буданд. Дилбар Муҳиддинова ки солҳо бо Тоҷиддини Муҳиддин зиндагии муштарак дошт ва 7 фарзандро баъди марги ӯ ба воя расонд, мегӯяд ӯ шавҳар ва падари меҳрубон буд. инсоне ки фарзандоша ҳамчун гавҳари чашм дӯст медошт. ба ягон фарзандаш овози баланд карди гап намезад. авҷи шӯҳрати овозхонии Тоҷиддини Муҳиддин ба давраи ҳунарнамоияш дар ансамбли эстрадии Гулшан рост меояд. дар маросими имрӯз ҳамкорони собиқи ӯ аз ин гурӯҳ ва бастакорони маъруф ширкат доштанд. аз ҷумла Умар Зиёев, Баҳодур Неъматов ва Раҳима Шалоер аз ҳамкорӣ бо ин овозхон ёдоварӣ карданд. маҳфили имрӯза ва толори пур аз мухлисон ва такрори сурудаҳои Тоҷиддин Муҳиддин аз сӯи овозхонҳои ҷавон худ нишони маҳбубияти ин овозхон аст. мутмаинам Тоҷиддин зинда аст ва зинда боқӣ мемонад. Тоҷиддини Муҳиддин соли 1949 дар ноҳияи Ҳисор ба дунё омадааст. ӯ дар синни 46 солагӣ бар асари беморӣ аз олам гузашт. сабзабаноз гуфтам ки дар оина киро мебинӣ ва эй санам аз машҳуртарин сурудҳои ҳунарманданд ки то имрӯз аз сӯи овозхонҳои ҷавон бозхонӣ мешаванд. хабари варзишӣ ҳам дорем. Сомон Маҳмадбеков паҳлавони тоҷик дар ҷоми бози Аврупо оид ба ҷудо ки рӯзҳои 2 ва 3 феврал дар Португалия баргузор шуд ноком гардид. ба иттилои вебсайти Федератсияи байналмилалии ҷудо дар ҷоми бози Аврупо дар Одевелаш 222 варзишгари мард аз 34 кишвар ширкат дошт. Сомон Маҳмадбеков танҳо варзишгаре буд ки Тоҷикистонро дар ҷоми бози Аврупо намояндагӣ кард. то поёни барнома имрӯз чанд сонияи дигар мондааст. бароятон хотиррасон мекунам ки наворгузоришҳои рӯз ва ҷолибро метавонед дар канали мо Озодӣ видео тамошо кунед. хабарҳо дар сомонаи радиои Озодӣ www.ozodi.org дастрасанд. ҳамчунин дар шабакаҳои иҷтимоӣ мо саҳифа дорем. фарду субҳи барвақт тамошои навиди бомдодӣ азизон ёдатон наравад. то мулоқоти фардо худо нигаҳдори ҳар яки шумо бошад.